بار دیگر سلام میرسونم به همه بینندگان عزیز و همه اونهایی که این لحظه ها ما رو در آزادی ویدیو تماشا دارن. ساعت به وقت پرگ 10 است و من در چند دقیقه دیگر برای شما خبرهای تازه را میگم از آن و یادتان نرود که همه شما رو بازم دعوت میکنم به پخش مستقیم برنامه خبری که 15 دقیقه ادامه میکند و در همین جا در آزادی ویدیو تقدیم شما خواهد شد که فراگیری موضوع روز میباشد. و من حالا بازم شروع میکنم از خبری پرواز یک خطسیر مخصوص از روسیه به تاجیکستان. وزارت کارهای خارجه تاجیکستان خبر میدهد که صبح امروز با هواپیمای مخصوص یوتیر از مسکو به دوشنبه 13 تابوت مهاجرانی که با سببهای مختلف در روسیه فافتیدند به وطن آورده شدند. همچنین با این هواپیما 237 زادگان تاجیکستان به پایتخت کشور انتقال یافتند. وزارت کارهای خارجه در ادامه میگوید از تعداد عمومی شهروندان برگشته 197 نفر در مرکزهای نگهداری موقتی شهروندان خارجی روسیه قرار داشتند. بینندگان عزیز، اکثریت شما در مورد خریداری بلیط و چگونه راه یافتن به هواپیماهای چارتری میپرسید. در این مسئله یگانه توصیه ما این بوده میتواند که به رقم‌های باوری سفارت تاجیکستان در روسیه زنگ بزنید، چون آنها در این باره میتوانند به شما معلومات مفصل بدهند که کدام شهروندان را در مد اول آنها طریق این هواپیماها به وطن میفرستند و بلیط ها رو چگونه شما میتوانید دسترس کنید. رقم های سفارت در سامانه آنها آورده شده است، از اونجا میتوانید شما پیدا نمایید. با تشبوس شهرداری دوشنبه رستم امامعلی، یک گروه عبارت از 14 نفر ویروسولوگ ها از مسافات شنسی جمهوری چین جهت تبادل تجربه با طبیبان تاجیک در راه پیشگیری پنه‌شوی بیماری صورتی کووید 19 به شهر دوشنبه آمدند. همچنین این کشور به پایتخت تاجیکستان همچون کمک، تجهیزات و لوازمات طبی دسترس نموده است. به نوشته سامانه شهرداری، این کمک ها از 15 عدد دستگاه نفسگیری صنعی، لباس محافظتی، دستپوشک و نقاب‌های طبی و 3000 مواد برای تشخیص سرایت کرونا ویروس عبارت میباشد. مبلغ عمومی این یاری بیش از 700,000 دلار آمریکایی را تشکیل میدهد که به مؤسسه‌های وزارت تندرستی و ساختارهای آن در شهر دوشنبه سپرده شده است. بازم موضوع داریم در رابطه با مهاجران. وزارت کارهای داخلی روسیه روز 22 مای در سامانه خود باری دیگر فرمان ولادیمیر پوتین رئیس جمهوری آن کشور را در رابطه با فعالیت کاری شهروندان خارجی طریق پتنت در زمان گسترش کووید 19 توضیح داد. در سامانه آمده است که طبق قرار پرزیدنت روسیه که 18 اپریل امضا شد، از 15 مارت تا 15 ایون سال جاری مهلت سپری شدن تمام حجت هایی که برای بود و باش و فعالیت قانونی در قلمرو روسیه شرایط فراهم میکند باز داشته شد. از جمله در مسئله پتنت که اگر مهلت آن از 15 مارت تا 15 ایون تمام شود، به طور اتوماتیک تا 93 روز دراز کرده بشود. یعنی در سامانه وزارت کارهای داخلی روسیه آمده است که مهاجران نباید در این مدت برای دراز کردن مهلت پتنت مبلغ سپرند. همچنین طلب کارفرما برای پیش پرداخت نمودن پول پتنت در همین مهلت معین شده اساس ندارد. افراد به پتنت حق دارند تا 15 ایون بدون این سند کار کنند. ضمناً وادیم کوژنوف رئیس فدراسیون مهاجران در روسیه در یک صحبت ویدیویش گفت با نظر داشت تا وقت نامعین بسته ماندن مرزها آنها تلاش دارند مهلت امتیازناک را برای بود و باش مهاجران در روسیه دراز کنند. اگر چنین موافقت حاصل شد، ما برای شما بینندگان عزیز خبر خواهیم داد. ضمناً امروز گزارش خواهیم داشت در برنامه خبری درباره آنکه نوبسته به امتیازها در دوره کووید 19 طور ما در بالا گفتیم، ریت‌ها در نسبت مهاجران در روسیه همانا ادامه دارد. دلیل این گفته ها نوارهایی است که از طرف شما بینندگان عزیز در اختیار ما گذاشته می شود. برای مثال در روز عید سعید فطر دیروز در یکاترینبورگ مهاجران تاجیک در چنگ پلیس روس افتادند. چون چرا رو شما می توانید در برنامه خبری 3 ساعت پس تماشا کنید.
Мукар Чолпонбоев, фаъоли ҷамъиятиву сиёсӣ, раиси пешини парлумони Қирғизистон рӯзи 24 май аз вируси корона фавтид. Чолпонбоев рӯзи 5 май дар бемористон бистарӣ шуд ва 12 май ба шӯъбаи ЭЮ интиқол ёфт. Ӯ зери дастгоҳи нафаси сунъӣ мӯлиҷа мегирифт. Баъди мубталошавӣ ба вируси корона вазъи сиҳатиаш бадтар шуд ва ба илтиёби дутарафа гирифтору ҳамзамон нафасгирияш душвор гардид. Вай ҳамчунин дарди қалб, гурда ва дигар бемориҳоро низ дошт, аз хабар медиҳад Истодии фаврии Қирғизистон. Чолпонбоев 15-мин қурбонии COVID-19 дар Қирғизистон аст. Мукар Чолпонбоев 70 сола дар солҳои 1995-1996 раиси парлумони Қирғизистон будааст. ва мақомоти интизомӣ Далер Шарифов, хабарнигори зиндонии тоҷикро аз боздоштгоҳи муваққатӣ дар шаҳри Душанбе ба зиндони Ёвон воқеъ дар ҷануби кишвар бурданд. Падараш Абдуманон Шарифов рӯзи 23 май ба Радиои Озодӣ гуфт Далер Шарифовро, ки бо гуноҳи барангехтани кинаву адовати милливу мазҳабӣ ба 1 соли зиндон маҳкум шудааст, 2 рӯз пештар барои идомаи адои ҳукм ба зиндони Ёвон интиқол доданд. Ӯ афзуд мақомот расман ба онҳо доир ба бурдани фарзандаш ба муассисаи дигари ислоҳӣ хабар надоданд ва ӯ ҳангоми бурдани ғизо ба боздоштгоҳи Кумитаи амнияти миллӣ дар Душанбе дар феҳристи зиндониёне дидааст, ки ӯро ба муассисаи ислоҳии рақами 6 дар ноҳияи Ёвон интиқол доданд. Аҳли хонаводаи Далер Шарифов, ки 16 апрел ба 1 соли зиндон маҳкум шуд, мегӯянд бештар аз 1 моҳ аст бо ӯ мулоқот накарданд. Дар посух ба муроҷиатҳои онҳо мақомот гуфтанд, ки ба сабаби тадобири пешгирӣ аз сиёрати коронавирус ба зиндониён ҳеҷ гуна мулоқоти рӯбарӯ иҷоза дода намешавад. Доир ба таъхир дар гирифтани қарор ва ё ҳалномаи додгоҳ, Абдуманон Шарифов гуфт ҳалнома дар ниҳоят ба дасти вакили дифои ӯ расидааст, вале падар дигар азм надорад, ки ба додгоҳҳои болоӣ шикоят кунад. Пештар хонаводааш мегуфт, ки бо вуҷуди гузаштани таърруз аз судури ҳукм ин санад ба дасти онҳо нарасидааст, ки амалест ғайриқонунӣ. Ёдовар мешавам Далер Шарифовро, ки дар расонаҳои гуногун ошкоро сиёсатҳои давлатии Тоҷикистонро танқид мекард, моҳи январи имсол дастгир намуданд. Ва бинандагони азиз, ин чанд хабари тозае буд, ки хостам дар ин соат барои шумо бигӯям ва бозам ёдовар мешавам, ки 3 соат пас шуморо мунтазир мемонем дар пахши мустақими барномаи хабарӣ бо гузоришҳои тоза. То он дам, агар шумо ҳар наворе доред, аксе доред ва хабари ҷолибе доред, ки мехоҳед дар ихтиёри Радиои Озодӣ бигзоред, пас рақами мо дар Вайбер, WhatsApp ва Телеграм дар хизмати шумост. 420 724 056 ва 681. Ташаккур мегӯям ба ҳамаи онҳое, ки то ин лаҳза ба мо ҳамкорӣ доштанд ва мо талош мекунем дар сурате, ки агар наворҳои шумо қобили пахш бошанд, онро дар барномаи хабарӣ ба ҳамин гуна дар канали худамон дар YouTube нашр кунем. То дидори навбати, худо нигаҳдоратон ва худро эҳтиёт кунед.